کھولی انہاں کبوتراں کی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کھلی جاؤ اوئے۔ تکی سکنے ہو ماشاءاللہ، ایک بکری، ایک بروٹا تے ایک پٹھ، ترے ماشاءاللہ کھان پے۔ انہاں نا کھانا شانا تیار ہوئی گیا۔ ادھر گئی ہیں ماشاءاللہ۔ سردیاں نے پہلے روزے آ بابا، کیا محسوس کری رہے ہو؟ ماشاءاللہ، بڑا زبردست۔ اس تے پہلے سردیاں نے روزے۔ نہ پیاس لگنی، نہ بھوک لگنی۔ اچھا۔ السلام علیکم جی، اللہ اور اس نے پیارے حبیب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نے بابرکت اور خوبصورت جے ناں تو اج نے دن اور اج نے ولاگ نا آغاز کرنے ہاں۔ سب سے پہلے تکنے آلے سارے بھیناں بھراواں نا دل نی اتھاہ گہرائیاں شکریہ ادا کرنے ہاں، کیونکہ تساں اپنا قیمتی ٹائم اساں نے ولاگ واسطے کڈیا اور تساں اپنی قیمتی رائے اساں کمنٹ وچ دسی ہے کہ ویڈیو کیہہ جی ہے۔ کیونکہ اگے جڑی تکسو تے پھر ظاہر گل کمنٹ وچ اپنی ساری رائے دیسو ہی دیسو نا۔ اس بارے میں پہلے شکریہ ادا کرنا، ساڑا فرض بننا ہے۔ اس کے بعد بھیناں بھراؤ، اج نا موسم تکی سکنے بیک پر کتنا ہی پیارا بنتا ہوا۔ اج بارش بھی لگی ہوئی ہے، کل آنی بارش جاری ہے۔ کل رمضان مبارک نا دوا روزہ سی تے بارش تھئی سی۔ اج الحمدللہ رمضان مبارک نا تریا روزہ تے بارش نکی نکی۔ کل تے صحیح تیز سی نا، ہن نکی نکی لگی ہوئی۔ ماشاءاللہ صبح صبح رٹا کم سی اتھا گیا ہاں، تقریباً 6، 6:30 نا ٹائم آ۔ وہ کم مکایا والا ویڈیو اس وجہ سے نہیں بنایا، تھوڑا جلدی بھی سا۔ وہ کم شم مکائی گھر آیا، میں ہن ولاگ نا جڑا آغاز آ نا، وہ اپنے پراپر طریقے نال شروع کیتا جائے۔ اور اج نے ولاگ وچ انشاءاللہ تساں کی جڑی ساڑی ڈیلی روٹین ہوسی، وہ چیک کراساں۔ بہرحال اے کہ پہلے تے میں آخیا موسم جڑا بھیناں بھراواں دسی نا، صبح صبح نا آیا، صبح صبح انتہائی خوبصورت موسم آ۔ تھوڑے جیہے میں ویو چیک کرانے آں، پرندے بولنے پے، چیک کرو ہاں ماشاءاللہ۔ میں ادھر پھرنا ٹرنا سا، میں تھوڑا موسم چیک کرانا ماشاءاللہ۔ الے تکی سکنے ہو ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے جڑے پیکڑاں نے بوٹے انہاں کی پھل شل نکلتے ہوئے۔ ادھر پرندے شرندے بولنے پے صبح صبح ماشاءاللہ۔ ویسے چڑھ تکو اے نکے نکے پرندے سارے پھرنے، چڑیاں، ہر طریقے نے پرندے پھرنے پے۔ باقی بھینو بھراؤ، اے آ کہ اے تساں کی موسم نی تھوڑی جی روٹین میں نال صبح چیک کرائی ہونا۔ ماڑی زندگی کی اے پہلا رمضان مبارک آ جس نے اتنی زیادہ سردی ہے، کیونکہ اس تی پہلے رمضان مبارک آیا کافی زیادہ، تقریباً زندگی وچ جڑے ہر سال رمضان مبارک نا مہینہ اچھنا آ، پر گرمیاں نے روزے رکھے آ۔ جنوں پہلی دفعہ سردیاں نے روزے آ، ہن کوٹ شوٹ، اتنی سردی نہیں، پر حالانکہ صبح صبح اس نے پہلے بھائی پورا گیا سا، اس وجہ سے کوٹ شوٹ لائی تے گیا سا، سردی کافی زیادہ موٹرسائیکل پر۔ ہن اے آ کہ ٹائم ضائع کیتے بغیر اج نا ولاگ شروع کرنے آں۔ چینل پر نویں بھیناں بھرا مہربانی کرسو، چینل سبسکرائب کرسو، ویڈیو شیئر کرسو، لازمی کمنٹ دسو تساں ویڈیو کہہ جی لگی ہے۔ ٹائم ضائع کیتے بغیر اج نا ولاگ کرنے آں سٹارٹ۔ پہلے جڑا کم کرنے نا، کبوتر سے کھولنے سے نہ کھولنا، باقی تک کیا ہی نا کبوتر چاچا دانے بائی گئے ٹھیک۔ او ویسے او دانے شانے بائی جانے ہونے صبح صبح، میں اج کھولی شانے، انہیں میں کھولی ہونا ہے کبوتراں کی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کھلی جاؤ اوئے۔ انہیں کھولیا، کبوتر کھولے ہے، کیونکہ تساں پتہ اے جڑا موسم ہے تھوڑا جہا انجوائے کرنا، صبح صبح بارش کرتی ہوئی نا، تے پرندے اس موسم کی صحیح کری تے انجوائے کرنے آ۔ اساں تے تھوڑی سردی آ، پرندیاں کوئی سردی شردی نہیں ہونی ہے، اس چیزا کی انجوائے کرنے، انجوائے۔ ہن جڑے اگلے کم او کرنے آ۔ واپس جلنے آں، اساں تے یاد ہے کہ ٹکریاں جیاں پیاں سیاں اتھے چھتا پر، اے ٹکریاں بڑیاں قیمتی آں، اے بارشیں چ ایریاں آئیاں۔ انہیں میں پہلے اندر رکھی اوڑاں، کیونکہ اے ٹکریاں اساں جلے آندے سے، اے جلے چوچے ہوندے سے نکے نکے، اساں دسے سے بھیناں بھراواں کی، اے چوچے انہاں کی بائی آندے سے، او ٹکریاں باہر رکھیاں ہوئیاں نے، اے تقریباً کل بارشیں ٹیاں رہیاں نا، تے صاف ہوئی گئیاں۔ تے ہن اے آ کہ انہاں کی رکھنے اندر جی تے سنبھالی اوڑنے نا، پھر پتہ نہیں بعد ضرورت بنی سکنی ہے، ضرورت نی چیز ہے، انہیں اندر رکھی اوڑنے آں۔ تے پھر چلو اگلے کم کاج کرنے آں، دسنے آں۔ اج آپ کم کاج جڑے باہر نے سو مکائے، ہن گھر رہ گئے، ہن تھوڑی دیر کرنے آں ریسٹ، ریسٹ کرنے کے بعد پھر ملنے آں۔ اچھا جی، کافی ٹائم ریسٹ کرنے کے بعد ہن آیا ہاں کہ میں بکریاں کی بھی بانہہ لانا، بارش تاں لئی وی ہے، چلو اساں تاں کھائی پی رہے ہاں، سیر کری رہے ہاں، ہن ریسٹ بھی ہوئی گئی ہے، انہاں کی بیچاریاں کی بانہہ پھکیاں بدیاں وا۔ ویسے تاں چلو لنگ شنگ بانے ہونے آں، جنیاں شنیاں تھیاں ہوئیاں، بہرحال اج بارش لئی وی ہے، بارش ہور چارہ بھی تاں کونی آ۔ میں چلو پہلے انہاں کی کھوالنے پیالنے آں، پھر اپنے بھیناں بھراواں کی اگلے معاملہ دسنے۔ ادھر تکی سکنے ماشاءاللہ گائیاں بھی بدیاں وا، تے بکری کدھر گئی؟ ادھر گئی ہے بکری، او بدی وی۔ چلو بکری کی بانے لانے آں نا، تے پھر اے ہے کہ اس کے بعد پھر میں چیک کرانے آں کیا کچھ سٹوری ہے۔ ایک ہن ماشاءاللہ اج تک ادھر تھوڑی تھوڑی کپی اوڑی نے، کیونکہ بالکل ختم سی ہے، تھوڑی جی رہنی ہے، تھوڑی تھوڑی پیلی ہوئی وی ہے ماشاءاللہ۔ باقی بارش پھر جیڑا اپنے پورے زور شور نال جاری ہے۔ ہن اے آ کہ جلے آں، پہلے جیڑا کم کرنے لاؤ کراں، پھر ملنے آں اساں۔ بسم اللہ۔ اگر دھپ بھی زیادہ رہی ہے تو پھر تو ولاگ رہسی جاری، اگر بارش ہوئی ہے تو پھر مشکل ہی ہے، مشکل ہی ہے، مشکل ہی کھلسی تو پھر بنسی ویڈیو۔ تکی سکنے ماشاءاللہ وقار صاحب آئی گیا۔ میں پہلے اتھا کھلو بابے، اتھا کھلو، اتھا کھلو، اتھا کھلو یار، اتھا کھلو، اتھا کھلو، اتھا کھلو، اتھا۔ السلام علیکم۔ السلام۔ ابا۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ الحمدللہ۔ رمضان مبارک پاپے۔ ملے اج ہوں تاں۔ خیر مبارک، تساں وی مبارک جناب۔ کیسا گزرے رہے روزے؟ الحمدللہ۔ اچھے جائی رہے؟ بڑا اللہ نا فضل، وقت ہی جائی رہیا۔ اللہ۔ موسم سردیاں نے پہلے روزے آ بابا، کیا محسوس کری رہے؟ ماشاءاللہ، بڑا زبردست۔ اس تے پہلے سردیاں نے روزے؟ نہ پیاس لگنی، نہ بھوک لگنی۔ اچھا۔ بڑا ہی زبردست ماحول ہے۔ تراویح پڑھنے آ؟ تراویح الحمدللہ پڑھنے، پہلی کون پڑھی۔ ہاں۔ ماڑے حال۔ چند راتی 11 بجے چڑھیا تے وہ الحمدللہ۔ پاکستان تے چند لیٹ چڑھنا نا پاپے۔ جی، بالکل، بالکل۔ بالکل۔ اور سناؤ، سب اور کیا سٹوریاں ہیں؟ الحمدللہ۔ باقی پاپے وقار ہے، انہاں گپ شپ لانے تھوڑی دیر۔ کوئی کم کاج سے کوئی چیزاں چاہیے سی پاپے کی۔ پاپے، شکریہ، جیڑا اپنا قیمتی ٹائم کڈیا دتا ہے۔ جی، میرا مسئلہ ہے نکلی گل۔ کیونکہ ماڑے کول موٹرسائیکل تھیا کون سا، میں اچھا ہے۔ کیا؟ او اوپر کھلتا۔ او اپے کھڑیا تھا پاپے یارا۔ یارا کوئی دا کو تو کیا سوچا میں جھوٹ مارنا؟ کوئی نہیں تھا موٹرسائیکل، سیریس گل پانا پیا۔ ہسنا ہے کون صاحب لے۔ نہ، ابے نا موٹرسائیکل ہے تو تساں نہیں جانا۔ او نہیں پاپے، میں کھڑیا سا نے، انہاں کول سا میں کہا کار کی نہیں ہے یارا۔ اچھا، اچھا، ہن پتہ لگی گیا۔ ہن پتہ لگی گیا۔ تو کہ میرے بھائی، باقی بھینو بھرو، انشاءاللہ پاپے نال ملاقات کریں، گپ شپ لانے، پھر سنا دے۔ وقار صاحب نال گپ شپ لائی ہے، ہن میں آئی گیا اگے، میں کواڑی تکی سکنے تھے جی، لنگ جنڈ تکی سکنے ہو، ایک اپنا موسم تکی سکنے ہو، نمبل ہوئی گیا تھوڑا تھوڑا۔ موسم تھوڑا پھری آیا، میں چلو بکری تھوڑا لنگ بائی اوڑاں، شامی نا ٹائم آ، بکری سا لنگ شنگ اپنے، بکری بنے لنگ شنگ، اور اس دعا، اس امید نال اس ویڈیو نے اتھے کرنے اینڈ کہ تساں ویڈیو پسند آئی ہوسی۔ اور اج رمضان مبارک نا جناب جڑا روزہ ہے ماشاءاللہ، یہ بھی بڑا زبردست گزری گیا، موسم ٹھنڈا سا نا۔ تے کل اسی کوئی امید ہی لگنی ہے کہ گرمی شروع ہوسی۔ گرمی تے چلو نہ ہوئی، دھپ ہوسی کل، دو ترے دھیاڑے دھپ پئی تے پھر گرمی آٹومیٹکلی شروع ہوئی جاسی۔ اور حالانکہ اس ویڈیو نے اتھے اینڈ کرنے، انشاءاللہ زندگی فاقے تے جلد اگلی ویڈیو ملاقات ہوسی۔ اپنی خصوصی دعا وچ یاد رکھسو۔ اللہ سوہنے نے حوالے۔